السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ الحمدللہ بھائی، ٹھیک ٹھاک۔ تساں سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ اچھا جناب، کیا ناں سنا؟ ماڑا نام احمد ہے تے دکان والے کا ناں لکھیا ہے؟ ال احمد۔ اچھا۔ سینٹر چکسواری۔ ماشاءاللہ۔ اچھا، کہڑی کہڑی چیزاں سستیاں دسیاں، کہڑی کہڑی مہنگی دسیاں، دسو نال پلیز۔ یار، اے پیپسو نا پلٹا پورے بازار وچ نا 100 روپیہ دے رہے ہیں۔ جی ہاں۔ تے اے اساں گارنٹی ہوتی ہے، مطلب پلٹے 1% بھی کوئی فرق نہیں ہونے کا، اساں 80 روپے ریٹ دے۔ 80 روپے، ماشاءاللہ۔ ویسے پورے بازار وچ 100 روپیہ، 15 گزار نہیں۔ جی، تے اور کہڑی کہڑی چیزاں سستیاں؟ اور اے اساں لیس آئی گئی جی، شٹر لیس چل رہی ہے، بالکل ان ٹچ پیس۔ اے پورے بازار وچ دے رہے نے 250 روپے دی۔ اے پوری گچھی 250 نی؟ پوری گچھی 250 دے رہے نے، اساں 200 دی لے 200 لائے۔ 200۔ اساں نے 200 روپے دی گچھی دیا کرو۔ جی۔ اس تو بعد اے پارے وغیرہ نے، اس طرح نا بازار وچ 120، 150، اساں 80 روپے ریٹ رکھے۔ اے خالی 80 روپے دسو؟ اے 80 روپے دی دیا کرو۔ ماشاءاللہ، تے اور کہڑی چیزاں؟ اے 130 دی دے رہے نے، اساں 100 روپے دی دے رہے ہیں۔ 100 روپے۔ سمجھ گئے؟ تے جی۔ اے اساں کول جنس ہرچا انارکلی دا اوریجنل۔ اے پورے بازار وچ 650، 600، اساں 480 روپے دا اس دا ریٹ رکھیا۔ اس وچ کتنے پیس ہونے آ؟ درجن ہوندے نے، درجن۔ 12۔ اچھا۔ تے جیہڑے پلاسٹک تے اے لاسکر پورے بازار وچ 550، 600 جائی رہیا۔ دسو لا تھوڑا چینو۔ اساں دی دکاناں پر اے ریٹ ہے اس لاسکر دا 350 روپیہ۔ 350۔ تے کوئی اگر درزی بھائی کوئی ہور آیا، انہاں سے ہور مناسب ہوئی جائے۔ خالی اے ویڈیو دسن نا کوئی اچھی تے انہاں نال ہور مناسب ہو جائے۔ تے ہور چیزاں؟ باقی اے تیل مطلب سارے بازار 650 وکدا ہے، اساں 550 روپیہ ریٹ رکھے ہیں۔ جی۔ ہر چیز، قینچی، یہ وہ، ہر چیز۔ قینچی کیہڑی رکھی ہے؟ دسو ذرا۔ اے فنٹیکس قینچی ہے، ایکسیلنٹ۔ یہ کتنے نی ہے؟ اے پورے بازار وچ 5500، 6000 دی دے رہے نا۔ کڈو باہر، باہر کڈو۔ اوریجنل ہے جی۔ اچھا۔ اس وچ ایک لوکل لگایا ہے، اے 2200 روپے دی لگ جائے۔ پر اے قینچی اوریجنل ہے۔ اے 2200 روپے دی، اے 4200۔ جی۔ اس تو بعد پیکو، اوور لاک، باقی سب تو مناسب ہے۔ اے 100 روپے دے رہے ہیں، اساں 80 روپے دے رہے ہیں۔ جی۔ کاویہ 550، پورے بازار 800 روپیہ چل رہے ہیں۔ جی۔ موٹی لڑی 80 روپے دی۔ اچھا۔ تے ایک سیکنڈ نہیں ہو۔ اے پیکو، موٹی پیکو جیہڑی اساں 50 روپے ریٹ رکھیا، پورے بازار وچ 80 روپے، تے جیہڑی سادی پیکو ہے 30 روپے۔ تے اوور لاک 20 روپے سوٹ۔ 20 روپے سوٹ۔ اچھا، گل دسو مکی، یہ نلکے بیچنے ہو؟ نہ، نہ، اوور لاک ہے، پیکو ہے۔ یہ اپنے اپنے رکھے ہو؟ ایک کول بیچنے؟ نہ، نہ، بیچدے نہیں۔ کپڑے سینے ہو؟ کپڑے سلائی کر رہے۔ کہڑے کہڑے، لیڈیز خالی سینے ہو بس؟ صرف لیڈیز۔ جینٹس کول سینے؟ نہ، نہ، لیڈیز کو۔ کیا ریٹ ہے نا سادیاں نا؟ اے مختلف نے ڈیزائن، سادہ سوٹ 1000 روپے شروع ہوندا ہے، تے اگے جتنا جتنا کم کرواسن اس حساب نال ہوئی۔ جی، تے دکان کدوں اوپننگ اس نی ہوسی، ہوئی گئی ہے یا ہوسی؟ کل افتتاح ہوئی ہے، ہوئی گیا۔ انشاءاللہ ہن ہر مطلب اے نہیں مارا سی، تھوڑا جہا ریٹ گھٹ رکھیا، چلی دکان پھر ودھائی چھوڑے، مکمل اسی طرح ریٹ رہے۔ ماشاءاللہ۔ تے کیا رابطہ نمبر سر، رابطہ نمبر باسو اپنا؟ 0341 6810424۔ ٹھیک ہے۔ ناظرین، ناظر دکان تکی ہوسی، انہاں نی دکان آ ماشاءاللہ۔ نلکے تاگے نی تے بٹن وی آئے ہیں۔ بٹن وی آیا۔ بٹن کدھر فینسی؟ بٹن۔ او ٹھیک ہے، یس، سوری۔ او بٹن والا۔ اے بٹن۔ ٹھیک ہے، کتنے بجے صبح دکان کھولنے ہو؟ صبح 8:30 بجے کھولنے تے راتی 8 بجے بند۔ 8 بجے بند کرنے، ماشاءاللہ۔ جمعے والے دن بند رہیا کرسی دکان۔ چلو ٹھیک ہے جناب، اللہ پاک سی روزی برکت فرمائے، آمین ثم آمین۔ اے ناظرین، تساں تکی ہوسی دکاناں نی ویڈیو اندروں۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرے، اللہ پاک نی روزی برکت فرمائے، آمین ثم آمین۔ اے ناظرین چوہدری مزمل حسین مرحوم منڈی ہے، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ تے باقی انشاءاللہ ناظرین اگر کوئی ہور ویڈیو اپڈیٹ ہوئی تو انشاءاللہ اگر کوئی ناظرین ویڈیو دسنی کوئی غلطی ہوئی معذرت کرنا، باقی اللہ تعالیٰ اگے دعا کرے، اللہ پاک نی روزی برکت فرمائے، آمین ثم آمین، جزاک اللہ خیر۔